نصیر آباد ءَ آل پاکستان ماما واحد بخش بنگلزئی فٹبال ٹورنامنٹ وتی گڈی وہد ءَ سر بوتگ۔ ٹورنامنٹ ءَ پاکستان ءِ جدا جدائیں فٹبال ٹیماں ٹورنامنٹ ءَ بہر زرتگ۔ ہمائی تہا دو مزنیں ٹیم واپڈا میپکو فٹبال کلب ملتان ءُ کے ایف سی کراچی ءَ دراہیں ٹیماناں پروش داتگ ءُ فائنل ءَ سر بوتگ انت۔ فائنل میچ ءِ واستہ ماما واحد بنگلزئی ءِ نیما چہ مراگشے جم دارگ بوتگ۔ ایشی تہا صوبائی وزیر محکمہ ایریگیشن حاجی محمد خان لہڑی مہمان ہاس بوتگ۔ فائنل میچ ءِ چارگ ءَ مزنیں کچے ءَ فٹبال ءِ شوقین دینار فٹبال گراؤنڈ ءَ ساڑی بوتگ انت۔ اے درگت ءَ مہمان ہاس جوانیں وڑے ءَ وش آتک کنگ بوتگ۔ ماما واحد بخش بنگلزئی ءِ نیمگ ءَ چہ مہمان ہاس ءُ ایدگہ مہماناناں شیلڈ ءُ اجرک ءِ ٹیکی ہم دیگ بوتگ۔ زانگ بیت کہ واپڈا میپکو ایف سی ملتان ءُ کے ایف سی کراچی ءِ میان ءَ جوانیں مقابلہ ءَ پد واپڈا میپکو ایف سی ملتان ءَ یک گولے ءِ برتری حاصل کتگ ءُ باج برتگ۔ میچ ءِ دربرگ ءِ خوشی ءَ میپکو ایف سی ملتان ءِ کھلاڑیاں ناچ ءُ صحبت کتگ ءُ کٹوکیں ٹیم ءَ نقد زر ہم انعام دیگ بوتگ۔ اے میان ءَ مہمان ہاس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ مارا خوشی بیت کہ مئے شہر ءَ یک مزنیں ٹورنامنٹے ہڈ دیگ بوتگ۔ ہمائی تہا پاکستان ءِ جدا جدائیں ہند ءُ دمگاں چہ ٹیماں بہر زرتگ ءُ بہترین کارکردگی پیش داشتگ۔ گیش آئی ءَ فٹبال ٹورنامنٹ کمیٹی ءِ ہاترا 2 لکھ کلدار دیگ ءِ جار ہم جتگ ءُ ڈن ءَ چہ آؤکیں ٹیمانی آسراتی دیگ ءِ واستہ ریسٹ ہاؤس ءِ جوڑ کنگ ءِ ہم جار جتگ۔ وش نیوز، نصیر آباد۔